فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ پدا اتکنت آہانی جاگہا بیکاریں مردم کہ بربادش کتنت نماز و رندا کپتنت وتی واہشتانی، نی دیر نہ بیت کہ آ کپنت من تباہی ءِ تہا۔ إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا۔ ابید انت ہما کہ آئیا توبہ کت و ایمان آورت و نیکیں کارے کت، نی ہمش انت کہ داخل بنت بہشتا و آہانی سرا ہچ ناانصافی کنگ نہ بیت۔ جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب إنه كان وعده مأتيا۔ ہمیشگی ءِ باگانی تہا، ہما کہ آئی ءَ وعدہ داتگ رحمان ءَ وتی نیکیں بندیاں بے گندگ ءَ، بے شک کہ آئی ءِ وعدہ رسگی انت۔ لا يسمعون فيها لغوا إلا سلاما ولهم رزقهم فيها بكرة وعشيا۔ آ نیش کننت ماں بہشت ءَ فضولیں ہبر، بید سلام و دعایا، و آہانی واسطہ ہستیں آہانی روزی سہب و بیگاہ۔ تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا۔ اے ہما بہشت انت کہ ما آئی ءِ وارث جوڑ کنیں چہ وتی بندیاں، ہمائی ءَ کہ آ پرہیزگارے بیتگ۔